وچ روٹین ہے جی، ڈیلی افطاری چوہدری شاہد پاشا تے ماجد صاحب اور مانچسٹر ٹیم نی طرفوں ہوندی ہے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ انہاں نی زندگی چ آسانیاں پیدا کرے۔ آمین، یہ دعا مزید انہاں کرنی کی جڑا نا اے کم کرنے نی توفیق دے۔ آمین۔ تے بڑیاں رونقاں لگیاں رہنیاں جی، ڈیلی جڑے نا 70، 80 بندے جڑے نا اتھے مسجد چ افطاری کرنے، اے سارا خرچہ انہاں نی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے اج دی افطاری مطلب کرائی دیاں، دعا کرائی دیاں، مطلب افطاری مطلب ارشد، اے اپنے والدیناں نے ثواب واسطے اور والدہ اور بیمار ہے، انہاں واسطے بھی دعا مولوی صاحب کرنا۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ تساں میزبان وقار پردیسی، تساں نی خدمت وچ حاضر ہاں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام وقار پردیسی۔ ماما، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ رمضان کیسا جائی رہیا؟ رمضان ماشاءاللہ جی، اج 16، 17 روزہ، تھوڑا جہا گرمی محسوس ہونی، ورنہ اللہ نا بڑا ہی کرم رہیا۔ تھوڑی جی معلومات باؤن، افطاری کس نی ہے؟ اے افطاری، او ماڑا نکا بھرا ہے ارشد وزن، تے اس افطاری تے کھانا شانا اپنے والد نے ایصال ثواب واسطے، والدہ بیمار ہے، انہاں واسطے بھی دعا کراساں، اللہ تعالیٰ انہاں کی صحت دے۔ اے ارشد وزن رکھیا مطلب جڑا اے پروگرام۔ تے میکی فون کیتا سا وقار پردیسی کی، تے ماما تساں، پاپا تساں جاؤ، تے اتھے ماڑے سالیاں نال ذکر کیتا سا کہ ماڑی فیملی آئی وی اتھے، او وی انتظام انشاءاللہ، ٹھیک ہے۔ تے باقی ہن ریکارڈنگ افطاری تو بعد کرساں۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ اللہ نا کرم جی، شربت بنانے آں پے جی۔ رمضان کیسا جائی رہیا؟ ماشاءاللہ، بڑا زبردست جائی رہیا جی، اللہ سوہنے نا بڑا کرم ہے۔ اے دسو کہ رمضان نی کیا روٹین ہے اس مسجد وچ؟ رمضان چ روٹین ہے جی، ڈیلی افطاری چوہدری شاہد پاشا تے ماجد صاحب اور مانچسٹر ٹیم نی طرفوں ہوندی ہے۔ ماشاءاللہ جی، اللہ تعالیٰ انہاں نی زندگی چ آسانیاں پیدا کرے۔ آمین، یہ دعا مزید انہاں کرنی کی جڑا نا اے کم کرنے نی توفیق دے۔ آمین۔ تے بڑیاں رونقاں لگیاں رہنیاں جی، ڈیلی جڑے نا 70، 80 بندے جڑے نا اتھے مسجد چ افطاری کرنے، اے سارا خرچہ انہاں نی طرفوں۔ اس مسجد نی افطاری تو علاوہ اور کتھا کتھا انہاں نے شیڈول آ؟ اور اس تو علاوہ جی، بنا موڑا درس جڑا آ، اتھا وی افطاری اساں ڈیلی دینے آں، انہاں نی طرفوں ہونی ہے، مانچسٹر ٹیم نی طرفوں تے ماجد تے شاہد پاشا نی طرفوں۔ دو درس تے تریا؟ تریا اپر درس ہے محلہ سارا لا، جڑا او روڈا نال درس ہے۔ جی۔ اتھا وی افطاری جڑی ہے نا، انہاں نی طرفوں ہونی ہے۔ ماشاءاللہ جی، بڑی ہونی ہے۔ اگر اج فرض کیتا اتھا افطاری ہے چوہدری ارشد نی طرفوں، تے اساں اج آلی جڑی افطاری نا جتنا سامان سی، او اساں محلہ لوہارا مسجد چ اج دئی تے آئے ہاں۔ اتھا افطاری جڑی ہے اس نا مطلب تساں کوئی دیہاڑا مس کو نہیں کرنے ہو؟ کوئی دیہاڑا مس نہیں ہونا۔ جدوں افطاری ہوئے تے چینج کری ہونے مسجد اور ہی سامان بھیجی ہونے ہو؟ بالکل۔ جس دیہاڑا اتھا افطاری ہوئے، اس دیہاڑا اساں ادھر لوہارا موڑا ہے یا ڈھکی آلے موڑا ہے یا نئی آبادی مستریاں نی جڑی مسجد ہے، اتھا افطاری بھیجی ہونے آں۔ تریاں پر، اج تے اک جگہ ہی دتی محلہ لوہارا ہی، تریاں پر تقسیم کری ہونے آں۔ اے جڑا شیڈول ہے پہلے روزے تو آ؟ اے پہلے روزے تو جڑا نا ماشاءاللہ جی اے شیڈول جاری ہے۔ اے جڑا ہے اگے 29، 30 روزیاں جیاں رہسی؟ انشاءاللہ ضرور جی، 29، 30 روزے تک جڑا نا انشاءاللہ اے انہاں نی طرفوں افطاری جڑی ہے اے جاری رہسی۔ سامان اساں سارا کنی رکھیا ہوا، 29، 30 روزے تک۔ فروٹ جڑا نا او ڈیلی آنے آں، پکوڑے سموسے دا سارا کچھ۔ ٹھیک ہے جی، شکریہ۔ اس تو بعد اے جامع شری آ، اے انہاں تیار کری اوریا۔ ہن جڑا موسم آ، اے وی تھوڑا چینج ہونا جانا، ترے چار دیہاڑے صحیح دھپ لکھتی، اس وجہ تو ہن برف جڑی ہے پئی وی۔ ہن جلنے آں اگے، تساں کی دسنے آں جس جگہ پر فروٹ کترن ہونا پیا۔ 6 بجے 8 منٹ ہوئے۔ اے سامنے جڑیاں پلیٹاں ہی فروٹاں نیاں لگنیاں پیاں۔ سامان لگنا پیا، فروٹ جڑا آ، تکی سکنے ہو سامنے۔ حافظ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ روزے کیسے جائی رہے؟ ٹھیک ہے۔ نہیں، کیا حال ہے رانجھا؟ میں تو آخیا، ماڑی کچھ نہیں کوئی بھی نہیں ہے۔ پکوڑے بھی کوئی۔ یہ آپ سارے احباب جو کھڑے ہیں، بیٹھ جائیں، دعا کا ٹائم ہے، افطاری میں تھوڑا سا ٹائم رہتا ہے، 5-7 منٹ رہتے ہیں، تھوڑا بیٹھ جائیں سارے احباب، تاکہ ہم دعا کریں۔ اور یہ دعا کا ٹائم ہے تو خاموشی بھی اختیار کریں تھوڑی سی، سارے احباب دعا میں شریک ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے اج دی افطاری مطلب کرائی رہے آں، دعا کرائی رہے آں، مطلب افطاری مطلب ارشد اپنے والدیناں نے ثواب واسطے اور والدہ ہور بیمار ہے، انہاں واسطے بھی دعا مولوی صاحب کرنا کہ اللہ تعالیٰ انہاں کی صحت دے۔ اللہ تعالیٰ ایہہ جے پروگرام ہر مومن مسلمان کی کرنے توفیق دے۔ ٹھیک ہے جی، ہن دعا کرو۔ بسم الله الرحمن الرحيم. اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه وأسأله التوبة. يا الله، يا رحمن، يا رحيم، يا حي، يا قيوم، برحمتك أستغيث. پروردگار عالم، جتنے بھی کلام الہی تلاوت ہوئے، ختم شریف پڑھ کر جتنا بھی میرا ملت کیا گیا، تیری نعمتیں پیش ہوئی، تیری پاک بارگاہ میں پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ اس سے مرتب ہونے والا جملہ ثواب پیارے آقا صلی اللہ علیہ وسلم کے پاک بارگاہ میں ہدیۃ تحفۃ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آپ علیہ الصلوٰۃ والسلام کے والدین کریمین، طیبین طاہرین، آپ کے آل پاک، اولاد پاک، ازواج مطہرات، جملہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہم اجمعین، تابعین، تبع تابعین، خلفائے راشدین، ائمہ مجتہدین، تمام کے بارگاہ پر پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ جملہ نبیین، صدیقین، شہداء، صالحین، سیدنا آدم علیہ الصلوٰۃ والسلام سے لے کر آج دن تک جتنے کلمہ گو مسلمان، مومنین، مومنات، مسلمین، مسلمات، بالخصوص آج کا یہ مقدس دن یوم بدر کا دن ہے۔ جتنے بھی بدر کے میدان میں صحابہ کرام شہید ہوئے، اس عظیم قربانی کے صدقے ہم سب کا یہاں مل بیٹھنا اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ بھائی ارشد صاحب کی طرف سے یہ جو افطاری کا اہتمام ہے، مولا اس کا قبول و منظور فرما۔ اپنے والد محترم کے ایصال ثواب کے قبول کیا، مولا اپنے کام میں شکر مغفرت فرما، درجات بلندیاں عطا فرما۔ آج کے اس بابرکت دن کے وسیلہ سے ماہ رمضان مبارک کے وسیلہ پاک کی والدہ محترمہ کو صحت عطا فرما، ان کے حال میں اپنا خصوصی فضل و کرم عطا فرما۔ پروردگار عالم، ان کے مال، جان، کاروبار، عزت آبرو میں برکتیں عطا فرما، اپنا خصوصی حفظ و امان عطا فرما، دین دنیا کی بھلائیاں نصیب فرما۔ یا رب العالمین، ہم سب کی زندگی کے گناہوں کو معاف فرما، نیک اعمال کرنے کی توفیق عطا فرما۔ ماہ رمضان کی دگنا عبادت کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ صحیح معنوں میں بقیہ رمضان اور مبارک گزارنے کی توفیق اور ہمت عطا فرما۔ ہم کو نہ دیکھ، ہمارے گناہوں کو نہ دیکھ، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی امتی ہونے کے طفیل ہمارے ان گناہگار ہاتھوں کو اٹھانا اپنی دربار میں شرف قبولیت عطا فرما۔ اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. صلى الله على حبيبه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين۔ جی، ہن اساں نماز پڑھی رہے ہاں، نماز تو بعد ہن کھانا دتا جاسی۔ ٹھیک ہے جی، اج نی ویڈیو نے اتھے اینڈ کرنے آں۔ دیو وقار پردیسی کی اجازت، زندگی رہی تے کسا ہور ویڈیو نال ملساں۔ خدا حافظ۔